بعد التحية وحن مهدع لنا يا الله سبحانه وتعالى نقدر يا بشر نقدر يا مسلمين نصور قليي قاعدة أننا سوقني ما أدنه نقو كرو قاعدة إن كلام كيسا بعد الله وحن مهدع لنا يا منظمة التنمية الاجتماعية وصورة جلسي صعدك إيو هرمركا مركز المروة لتنمية المرأة وعكلون ما يدعي لنا يا مشرف عامك مركز المروة أستاذنا عبد الولي كي مديرات كي معلمات كي طلاب تدمان رير مروة وحكالو أنو مهد علينا يا مرت شرفتا قودهان ماشي سوكو تمن أيضا وقفو لما مرتبة دي سي درجة دو ماشي قفا ليا ما هدا سي أنكو قرسينا إن شاء الله تعالى انتا سي قدي بوقتي قوير وحن قاد وقفر أحسن نهي وألو داقينا فرحدة قبليه كقايب قاطي برامج كي أما مشروعي أها أسبوع دعوي الرابع للطالبات ومالي كيف افتتاح هذه سنة وحكى فري ما أنتو ختامه مسكن لجوغنا أن وحكى سوحرية إن شاء الله تعالى وحان لي يا مركا وقت غير أنه وكفى هذه سنة وحان كفر أحسن هي مركا لي ما دام مقع علومة ليسي أنا وانا استاهلين لكن مؤسسنا كسعودي مؤسسة الصفا وحن فرح سنة يوم تتكلم لنا رهي قبلها سي بقول قفاها دورة سي لما يستي ليسكي دعاء إن أي كسر بيرن ومؤسسة أي بقول قبلها كسر بيرن هو شيء دي وفرحة جاري تحي جزاكم الله خيرا أنت سكتي waxaan dhihi lahaa si gaar ah oo ula hadlaya marka gabdhihii boqolka xadiis xifdiyay xifdintaasi aad boqolkaasi xifdiseen iyo fursadaasi aad heysheen ma ahan wax adinka aad keensateen iyo awooddiina ma ahan ee ilaahay subxaana wa tacaala ayaa idiin doortay arrintaas marka ilaahay subxaana wa tacaala in uu idiin doorto oo shaqadii ambiyadii ilaahay la idiin doorto waa hawl qof kastaba uusan heli karin oo u baahan marka in Allah subxaana wa tacaala loogu shukriya waajibkaasina la gutaa sida uu yahay loo qaataa diintuna boqol xadiis iyo boqolkii hore ay u taqaaneen iyo kumankii aad taqaaneen kuma eka waa barnaamijkaasi sidaa u bilowdeen inaadan daynin in waxaad barataan oo ummadaad ugu faa'iidaysaan oo aad booskii kuunu midlahunadii halku dhagga uu ahaa waa in aad matashaan kuwa ayagoo kala noqda la idin yiri oo daraasada aad ku soo qaadateen saxaabiyaadkii oo caaisha ay ugu horreysay radiyallahu canha in aad matashaan oo booskoodii dacwada aad u gashaan iyo ummaddan badbaadadeeda ummaddan dhibaatada haysata iyo waxa waddanka ka jira khaasatan magaalada waxa ka jira waa ogtihiin wax hadda la idin sheegaya ma jiraan oo marti kama tihiin marka culayska ka jira iyo fasaadka ka jira iyo fisqiga socda iyo ciidamadiisa badan oo tirada badan oo maalinba soo kordhaya oo jiho kasta ka imaanaya barnaamijka marka in la muqaawameeyo oo dacwadii loo istaago oo akhlaaqda islaamka la ilaaliya loo baahan yahay marka waajibkaasi ma saaran ilaahay subxaanahu watacaala dhammaan ha noogu kaalmeeyo kuwii hawshaasi marka u istaago oo inta juhdigii lagu soo bixiyey laba laabkii saddex laabkii bixiyo ummadda ku bixiya badbaadadeeda gabdhaha idin la midka ee maanta qaarkood marka aragtid waa ka naxaysa waxaa soo dhanaa marka badbaadadoodii bayna idin saaran jazaakum allahu khayran arrinka marka insha allahu tacaala si gaar waxaan idin leeyahay dacwadaasi aad qaadeen kuwa ka guuleysta oo gabdhihii ayagoo kala noqda laydin yiri mithaalkooda kuwa noqda allah idin ka dhiga dhammaanteenna insha allahu tacaala kuwa ilaahay diintiisa u shaqeeya allah naga dhigo xaqaana allah noogu kaalmeeyo assalaamu calaykum waraxmatullahi wabarakatuh يوم الحشر تكويني وأشهد أن نبينا وعظيمنا وحبيبنا وقائدنا محمد
صلى الله عليه وسلم الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. أما بعد، فسلام الله عليكم ورحمته وبركاته. وحن مركو هو الرئيس أمة علينا يا دمان مرت شرفت كسو قيب كشي برنامج كان أو حفلة ختام كأسبوعي دعوية أفراد سنوية سنة كنا أفر بقول صدني يسدد بشي رمضان أنصار دافني اللي هو قبتي ما قبتي حرمت هرمرين تهوينك مروة أيضا وكاشنسة أما تحت رعاية منظمة التنمية الاجتماعية هي أدى هرمرين تهو الشد أسبوع عن دعوية أو سنة لا هي مروة البو حرمت هرمرين تهوينك مروة حيو تلقى شيء إن أي وها قبتيرتو هوينك دن والبو أسبوع عني وحال بربر سعودي محاضرات دعوية هي مسابقة أنا أقول ما قدرنا مسابقة حفظ 100 حديث من الصحيحين مما ورد من الصحيحين وشعار كذا وهاي كوني مثلهن. أسبوع عز دعوية عن سوق هذا النيم بشي رمضان وعن رجينا يين وح بدن لقفة إذا استي أي وحا لو قادنا عناوين كل دون أي أقول مهم سنين تدبات كقف أي دمك كل عام إياه هوينكي رسول صلى الله عليه وسلم لم عاصري يو زوجات كيسي يو تابعيات كي دور كي كسو عيارين يو سيدا أن أغطيان إنو أيان موضوع عساقنا هاي ولا قاعد لي سيدا كلاو حال قاعد لي دور سنانتا هوينكا أما عفة المرأة المسلمة يو دور كهوينكا يكسو قاتين سنة النبيغا يو فافين تيسا يو ورين تيسا سيدا كلا أسبوع عاسو حمالو والبلقادين هاي لباتن حديث أو ترجمة ذينا الله سعته لنا شرحه نمان مشايخ ذي علماء ذي كقاب قادته أسبوع عالسوق قد بيسي دروسته يو قبله جانس قوه لأين كفى إذا استن آدي آدن وقو ما دعلين إن وقت يجود كفى إذا استن وحن رواين عن وحير عضيه أسبوع دعوية مسابقة لسعته مسابقة حفظ 100 حديث عن وقو ما قدرني وحاسوق من قابينا قسم حفظ المتون ومركز مروة لتنمية المرأة قدالوغا صوبيري أقسام تي سنة كميدة مسابقة داسي وحالوغو ترتمي بقول حديث أو ترجمة ذينا إلا سعوتو مركز كان ودياريي ترجمة دا بقول كاس حديث ولوغو ترتمي امتحانات كالد دوان أيا لقاضي أو أسبوع عسمركو وسوق بقو كدب امتحانات كاس أيا وحي مرين إلا لبد درجو ودرجة دي كوهات مركي قبلي هو فريستان امتحانكي وحاد عليين لغو كالبي حواي او آدي آد جهدي بضان اي دادال ديري اي كو بحيين سيدي اي او قوليسين لايين دمانتو وان وح آدي آد لغو فرحو امتحانكي كوهات وحا الى اي صدن اي افر قبلو دوحي او قدبين اما اي كينين درجة دا امتيازكا هالكا لحكم اذا اي سكوهيستين كالينتو كوهات وبقول بقول كيني امتحانكي لغا غادي taaso ha kadib ka dambeeyay ballan ahayd in imtixaankaas markii laga buuxin imtixaan kale uu xigi doono lagu kala saari doono kaalmaha koowaad iyo labaad iyo saddexaad imtixaankaas ayaa loo gudbay oo asagana ha imtixaan shafawi ah imtixaankaasi markii la qaaday asagana imtixaan aad iyo aad u adag wajoodi badan iyo dadaal dheer iyo lagu bixiyay oo gabdhaha habeenna badan ay u dhafreen sida aan ka dareemayn imtixaanka markii aan qaadeenay oo lajno ilaa iyo toddoba qof ka kooban ay qaadayeen waxyaabaha lagu kala saaray waa shaqal dareem karta boqol hadiis oo ay la socoto tarjumadii raawiga fadligiisa hadiistu uu wariyay goorta uu dhintay goorta uu dhashay oo aanan la gafeyn boqolkaasna la xifdiyay tarjumteedana la xifdiyay waxa lagu kala saaray waxa ahayd shaqal yani hoos dhig kor dhig xarf la iloobay kelimad masalan lagu soo celceliyay waxyaabaha si rarkood daqiiqa ah ayaa lagu kala saaray waxaa dhacday wareeggaas markii imtixaankaas la qaadayna in kaalinta koowaad iyo labaad ay halal qof galeen kaalinta saddexaad hadana aan kala saar weyno oo laba qof ay galeen sidaasna aan ugu deynay marka waxaan rajaynaynaa in inta ugu badan ee kaalmaha ugu horeeyay galay inaan halkan maanta ku takriimino oo juhdigoodii iyo dadaalkii soo bixiyeenna abaalmarintooda ku gudoonsiino annaga hore u ballanqaadnay in aan abaalmarinta koowaad ku bixin doono sad waxa ay dahab ah kaalinta labaadna ku bixin doono laptop kaalinta saddexaad oo laba gabdhood ay galeen aan ku bixin doono mobile Samsung oo mobile nooca dhakiga ah iyo jawaais kale oo qayb ah oo aan ka hor dhici doonin oo dhamaan inta ugu badan aan rajayn doono inta awoodeena
annagoo kaashanaynay hay-adda horumarinta bulshada ama manadaba tanmiyo ijtimaaciya in aan ka qayb qaadano. Xarunta horumarinta haweenka Marwa oo ka kooban afar qaybood: qaybta xifdinta qur-aanka kariimka, qaybta taxfiida qur-aan alkariim, iyo qaybta mihnada iyo xirfadda, iyo qaybta xifd almutuun. Waxaa xifd almutuun waxaa lagu soo kordhiyey qayb cusub oo mar dhow furmi doonto hadduu Ilaahay idmo, oo dhammaan inta jecel in ay horumar ka sameeyaan aqoontoodana ay kor u qaadaan, khaasatan dumarka, in ay jaanis u noqoto. qaybtaas cusub oo loogu magac daray diblom ama qism alculuum alsharciya walusariya, diblom alculuum alsharciya walusariya. Diblomkaasi ayaa waxaa lagu qaadan doonaa maadooyin aada iyo aada muhiim ugu ah bulshada Soomaaliyeed, khaasatan guryaha Soomaaliyeed oo aan rajaynayo in wax badan laga faa'iidi doono hadduu Ilaahay idmo. Waana diblom hal sano socon doono oo maadooyin ka kala imaan doono shan majaal ama shan dhan oo majaalaadka: an culuum asixiya, alculuum alusariya, alculuum alidaariya, iyo culuum alshareeca ka kala imaan doona ayaa lagu qaadan doonaa, oo ayna bixin doonaan dad khibrad u leh, takhasuskoodana leh, oo ay ugu yar tahay darajada maajisteerka, darajada maajisteerka ugu yar diblomkaas inta bixin doonto. Waxaan rajayn doonaa fursad fiican inay u noqon doonto dumarka diblomkaas usariga ah ee culuumta sharciga inay ka faa'iidaysan doonaan. diiwaangelintiisana ay bilaaban doonto bisha sideedaad saddexdeeda, waqtigana uu noqon doono maalinta maalimaha Khamiista iyo Jimcada. waxaana ka qaybgeli kara qof walba oo jaamacad ka baxay ama dugsi sare ka baxay, yani shuruudaha ku xiran qof walba dugsi sare ka baxay, jaamacad ka baxay. Wixii faahfaahina waqtigu aada iyo aada ciriiri noogu ah. waxaan rajaynaynaa in xarunta ay booqan doonaan bisha saddexdeeda laga bilaabo hadduu Ilaahay idmo, wayna iska diiwaangelin doonaan. diiwaangelintana ay furan tahay waqtigaas wixii ka bilowdo. waxaan u mahadcelinayaa dhammaan qaybaha kala duwan ee barnaamijkan ka soo qayb galay, oo aan magacyadooda kulli aanan hal mar wada sheegi karin waqtigu ciriiri ah. dhammaantood waan u mahadcelinayaa. aada iyo aada ayay u mahadsan yihiin culimada naga maqan ee asbuucii dacawiga ka qayb qaadatay, ee ka cudur daaratay, in maanta ay soo gaari waayaan qaarkood oo tacsi gashay, allah u naxariisto intii ka geeriyootay. iyagana waxaan leenahay waa u cudur daaraynaa sababahaas awgood. dhammaantiinna waa mahadsan tihiin. wajasaakum allahu khayran. wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. ardada soo shaarikaysa akhar min 80,000 ka badan waay. soomaalida aba ugu badan cadadkoodu waa akhar min 700 weyn, waxaana ugu sii badan oo u sii fiican gabdhaha. marka waxay ku tusaysaa sida loo indilaaqay ilaa magaalo kasta, ilaa tuulo kasta buu gaarsiisan yahay. haddaan socodkayga dhowey, safarkayga dhowey akhar, waxaan waday 300 oo shahaado ka badan, oo khaasatan fi Muqdisho ilaa akhar min 4 maraakis ayaa ku kala taala, oon iskana warqabin. alxamdulillah, kulli waa la wada galay, nin walbana meesha waa dirsay, nin walba wadaantii. alxamdulilah, wax fiicanna waa lasoo qaadan doonaa insha allahu tacala bidnillahi albaari. taas waxaan leenahay, sidii sheekhu yiri, man xafida alusuul ghanima alusuul, ama cilmigu waa wixii laabtaada ku jira, ee waxaad xifido unbaa asal ku ah. waxa kale ma aha hadde wax kuu joogahaya. sidii wadaadkii uu yiri hadda ka hor, haddii ay masalada intaa la hor keeno, haddii aan kitaabkayga haysalaana waan ka jawaabi lahaa buu yiri. marka laakiin hadda alxamdulilah, gabdhihii baa xifdiyay 100 xadiid. taa waxaan leenahay, hanii allakum fajazaakum allahu khayr. midda kale aan ku darayo gabdhaha aan ku sii dhiirigelinayo, waragow ama wiilashowa raalli ahaada, waxaa la yidhi waa la tartamay, waa la tasaabuqay, laakiin ninkii ragga wuxuu yidhi orod badan muunu isku weydiina, markii saa loo booday ba xag kale u dabamaray. markaasuu yihi sheekhow, nin walba nimba dhan u badi, nimba dhan u badi. gabdhihii kushiinkiina way ku badiyeen oo naajax bay ka keeneen, maasha allah tabaarakallah. hawshii kale xifdigiina iyagaa ugu fiicanba markii la is ogaaday. marka aan leh waxaan leenahay gabdhaha, allah hani barakeeyo, hore u socdo welibana, khaasatan magaaladeena iyo xaaladu xaalad adag bay maraysaa istifaara. xifdigaas iyo diintii barashadeeda ha lagu dadaalo, oo khaasatan luqal carabiya dagaal adag baa lagula jiraa. maandhowood qolyo jaamacado booqday, waxaa la ii sheegay waxyaalaha aan la yaabay. ardadii maadooyinka carabiga lagu dhijiray, marx kasta markii ingiriis loo wareejiyey, waxaa lagu wareejiyey oo dhaheen maadadii thaqaafa alislaamiyana waxay dhaheen ingiriis ha loo wareejiyo. qoladii jaamacaddii waxay ku qasbanaa inay dhahaan ayo ingiriis baa nagu wareejinayna, ay joog ah naga tegine. waya thaqaafa alislaamiya oo ingiriis baa loo wareejiyay, maxaa ka imaanaya meesha? waa halkaas wax laga xumaado wey. midda kale oo ahmiyadda xifdiga uu leeyahayna wax la soo koobi kara iyadana ma aha, la'anna cilmigu waxaad xifdido unbaa dadkana gaarsiin kartaa, adigana kugu sugnaan kara. haddii laakiin wixii aada xifisanayn waxaad noqon waxaad un kaasi cararaya aana dadna gaarsiin karin. marka taana ha lagu dadaalo insha allahu tacaala. kelimada kale aan ku tashjiicinaya dadkeena ama qulyahan munadamaadkan insha allahu tacaala, waxaan aada u boorinayaa oon aada u codsanaynaa oon aada ugu tashjiicinaa insha allahu tacaala.
إن حفظك دين تينا الله بالله خاصة الصومالي وحيدنا عالم كوالا ترتمع لأن الدولة ده مركي لغشة كيما لها الدولة ده قاركوت 100 مليون شاعر و 100 مليون شهيد مركي لغشة جزائر وكرية 100 مليون شهيد قول يا قاركوت بس هو بضو حيدنا عنا 100 مليون شاعر بالي هيلي كراكا مثل موريتانيا صومالي وحيدنا قوتي إن 100 مليون حافظ وحافظ إن لهلو تاسنا وارين أدوان أكثر إن شاء الله تعالى ثانوا الرجال إن شاء الله تعالى الحوق الله صاروا أول ما نكلم هذا السؤال لأن علماء النهار أحاديث الشيء قوي لقيس جرين كتابك ما هنا أجر جرين هنا يسام أصيح الذيان تاسنا وحلاهم بوادنا يا وركوا أسك جابن يا حبيب أرجع وقت جابن أرجعنا جابن فأحسن الله إليكم وجزاكم الله خيرا جزاك الله خير الجزاء شيخ عدي أيوها كمد أهم معلمين تا برنامجك تعليم عن بعد والحفظ المتون وما سنيا هاي إن مشايخ خار وكلمات كل ظهروا بحين على داسان مكا عودار ونفسحنا إن شيخ محمد موسى مؤسسة صفا قصع الحال لنا هاي بس عن تاي برنامج هو نص عنا يا إن خيبان عري إن بينو سوى ذينا وحنا ما حد عين يا ما حد عين جارة هي أدى أرمانيت البرشدة وبرنامج كاني إن البرنتيس خيبوين كقاعدتي مرو ومرو البنا قرب تاجن سمر كان عاوسة مركز كمرو كلمات كي وحن أقول يا جامع لها إن كسر خايف إلى حفلة داني إن وحن وير يا مسؤول كسر عدا جامع عدا إمام وحن وير يا الأستاذ دكتور حسن الشيخ عبد القادر البصري سلوا وين لي هاي كلمة هذا كوا دنا حفلة داني إن قدر كلمات إن تلمام يحيط هم كلية مسؤولية ذكرت ميس معنا يضو أي يبنتي فرحات يدين تجرين يو يرتين أي ماشي كوجرتو هذا ماشي واحد كوجرتو تقليد يمسؤولية بكرة تميز معنا حديث بعد حديثي مسؤولية بكفول يسوع بعهني لو هني كسر بحد يعني إن شاء الله يمر كعبة حبيبين يمان تفرق بقول الحياة وإن شاء الله يحاول يعني علم هذا ملك جوي مسؤولية معين بقصارة لكن ما تعلم هذا هو بسبدلي مسؤولية كوي بقصارة صدرت الحضور بعهن تعينا أو فكرة تصيري هران أو فكرة تسيك دون وبقول كاس حديث بوسع قرطين وين نورش أنا وحكي بدشوا، قوي سكال أنا وحكي بدشوا، أصحاب تعالى نورش أنا وحكي بدشوا، كل شيء يكون نورش أنا وحكي بدشوا، تاسع بتيمه ما، هذي وحسب هذا الإيمان إن اللي وحنا قن يساوم، هل بعد هو اللي سين رمتي وارن خطرة، وإنا أضمنتي بقول حديث الحديثين نورش هذي وحكي بدل كل شيء أنا بوسو كرني، بس كنا قن يساعدنا رمتي وليس، ما كانوا رجين إن شاء الله تعالى إن تاسع كسوق في الدكان، ورو قلم تاني مسلمين تاسع، إلى هنا ذي نحن برو. وأنا أقول لك أن أنا أعمل مركز القادة في مركز كوبشرف كيهي أنا أعمل مركز كوبشرف كيهي غير كي وان ديوان دلي ويس ديوان دليسي أونلاين كلاكين سبب الجرو هذا الدار كلي ما سورة قلنا كثر ولا شيء بكا هذا جيني إنه تدك ما أنت بتخيبيه إن أكون جرنو لكن الحمد لله ربي كلا والله اللي هذا وكخير بره بقول استعيا بقادنا يا مركلة وحنا يا هاي رمتي ومش في عن لقى شغينا أنت هاي أما هو في عن أجر اللي يهريه قف كل سوا صارنا ومضى وسبدل الأوكراني كم مركا وبقادنا هنا وأنا سوكو يا دمانتي جزاكم الله خير دعوة صاحب كان عدولي أن أجيبه ولو أنا هرب ده نضج عدى الدنيا اليوم ما خير اليوم بدون مكان هوش ماشي أي أبي يقول سلام بعد واحد سوسي ما يسكر فايسن عن هوش عن درت الصوف والقدام هو مو ما يتحي مركا هذا ما سنتين دمانتي جزاكم الله خير سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته إن وحمها سن الله سبحانه وتعالى نوفذ ذي إن أن ما أنت كسوق إبقلنا حفلة دان قيمة هي قياها بضن أو حفلة لغو تكريمين أيو قبليه حفظيي فقلك حديث صحيحين كامد أها إن إلهي سبحانه وتعالى يكم هسن أيقنا أوفذ ذي أنا قنا نوسف ذي إن أن كسوق إبقلنا إن هي أدى التنمية ومروة البابا قرب تاجر أما بعميسة مركز في المروة وتنمية المرأة وحي هروة المرأة إن هي بحين دونتو جوائزة لو بحين دونتو جوائزة
تلمامي مشرف عام مركزك مانا نقول دونت إن شاء الله تبارك وتعالى مسابقة الجوريسي مانا هنتي الجوريسي في جونا بيسنا مانا نقول دونت مسابقة وين أكون ريكو كلامنا كده بيدورا إن شاء الله تبارك وتعالى جوائز تلبحين دورنا كل جائزة وجائزة كلا يتكلم بيسا يعني كسي قيمة بدنا كسي قيمة بدن دورتو هدو الليمو وحنا رجينينا إن شاء الله قبلها سيدي حتى قدد علينا وحيالها آد كنو فرح جريي نقول لي رجلنا يمرور بابا إنا المشاريع دانا وكلا وأحفر كلا ماذا هو قبنا أحاديث النبي إلا حبديو أما قرآن كلا حبديو تفسير كيسي وحيتها هاي بركة أرقنا يددكي بقولك أها اللو قبتي سابقا حفظ المتون أما حفظ مئة حديث وصدن إلى دور أرضي إصابة حين حدنا لسي أقول ريسي لك لساري وايد وحين نقول نقطي وحن آد وفرحنا أو أي بيرجل إن نقول نقطو إن أن نحن مشروعا وأه إن لحفظي أحاديث النبي إن لسي بلاريو أو أن رمضان للسوي هذا حي هي سنة كسنة على قمنجر ترتنظا سنة أفراد أيوها ترتقي هذا لقبتي لكن هذا وحنجين إن شاء الله تبارك وتعالى أيضو أنفسه كربين مركز كقيب كالي هذا ومسير كشيغي أو أه إن دبلوم هل سنة بحيو قبله لو فائديو أو لو قلت لك لي لبدا ما الموت أسبوع قفل بو كفائدي زنك رمالة القميس الجمعة إن دروس تاسنا إقاتان حسوين كي مطلوب كأهانا إقاتان مواد آدم وانفع سنائك فله قاتان هدو أهل المسيح يجين كودي معناها أمدو ذي أيقو بسوء انفعان مرك إلهي سبحانه وتعالى يا مانسان ثم قبله آد كأسوة دلالي نحلان هدمان دين وضوة دلاشير لكن حضروري نقطة إن لشيقو قف إنو أول قليل تاني نقطة تاني لكن مرك الله فيني حقيقة دمان دين امتياز أيض وضع هذين لكن إلهي سبحانه وتعالى أيوه قدرئين قف كم إذا ونقضو كانت بواه لكن هذه امتحان كي كواد للراعي لها وامتحان لبعض العلين لهن سين لو كالسارة يا كان لهي مركب جزاكم الله خيرا المحرجين يا إنا تآت أسيد ذالي دونتان وفي ذلك فليتنافس المتنافسون وحلو ترتموح وقير كذب بذلنا ووحي النبي محمد عليه الصلاة والسلام المسود الجي وآه ترك فيكم ما إن تمسكتم فيه لن تضلوا بعدي ألا كتاب الله وسنة رسولك صلى الله عليه وسلم وكما قال المصطفى صلى الله عليه وآله وسلم منك وحمد الله جزاكم الله خيرا هنيئا لكم ثم هنيئا لكم والسلام عليكم ورحمة الله وبركاته. سؤال يا دي رجل انت دعوه ومسيح مسيحاتين ما يا مسيحا ما يا بان مغلاري روح ما يجري بان مغلاري ودعسي روح هاسي دي رجل انت هير سرابة يا الله وحن كل يلي نبو يلا يا إنا ينكو درسنو قبلها ساسو كالدين توبرت قرآن كوحف ديا أحاديث توحف ديا بل يرد قردون كاهي إنا إلى هذا الهبلاء قرآن كمحف السنتهي كبال هبلاء ما انتهي قرآن كتقالنا قرآن كنسكي ما انتقالنا محام كلا هذا حديث توحف مكحف السنتهي صحيحين كمحف السي تاسنا اللغو قيمة أيو وقبلها اللغو حشو وهمهر كودنا وليبا اللغو كالقالي أيو تا قرآن كحف السي تا حديث تكون درتي تاسو كليتو من بالله عليكم نشيخ ووداد ودين ويمد وقردون بالكو الرما وقبل ميلها سعارية وكقب سنة وحكا لكو تحقلين ايو بالله إله ماذا كو داري انتاسو مسلماء دو قرآن كي حفظيو أحاديث تي حفظيو فقه الإسلام وحكا قرن ايو سعين كاس يبو تشوغان وحان هردو وح الله وحي تي هذين قرنينين ميلها سلعكو دادين ايو بخرش قرين ايو وهي اندر رواي سيغ لفتي ساتر بي وباه الدين يعني كاسي نقل علين قبلها سيدو كليتا وحان ليا هاي هذي كي مركي نال يرد قوري دين سو دونتان بل ايا كليتا وكو مشغولي نيني دام ايه قد يسايو هبل كعوال ورسم ايه سر قرع هوتيل ميوه روسي وحاسا كو مشغولي نيني بالله عليكم بذيك روحة تلا هذا وريا محاكا تقانا دين تسلام قرآن كم محيل السنة تفسير متقانا صحيحين كما أخري كرتا
علمائنا ومشايخنا القائلين من حاز الفنون من حاز المتون حاز الفنون والقائلين من حرم الوصول حرم الوصول أما بعد وحي أها كلمة الشكر والتقدير لتشجيعي ولن دكي هرئي أي قاضي جزاهم الله خيرا waxaan rabaynaa anigu waxaagu tilooyina ka bixiyo dadka ahadiithan xifdiyay inaan tilooyin siiyo talaabadii koobaad ahadiithii ayaad xifdiseen waxaa loo baahan yahay ahadiitha aad xifdiseen inayna idinka dhumin oo ina fakanin oo aad qaadaan dariiqa ahlulcilmiga ay u tilmaameen sida loo muraajaceeyo loo ilaashado wixii aad xifdiso waxaa kaloo idinkula talinayaa markaad xifdiseen muraajacayseen ilaashateen waa inaad axaadiidtii sii barataan mutuuntii kutubtii naafic ahayd xifdintoodii waa inaad iyadana sii wadaan kadibna waa inaad ku camal fashaan inshaa allahu tacaala waxa ugu muhiimsan baa wuxuu ahaa cilmiga naafica in lagu camal falo kadibna waa inaad ummadda u gudbisaan ducaad ku noqotaan نغتان خير أمة أخرجت للناس إدارة مركز مروة وإدارة مركز تنمية جميع الحضور الضيوف والطلبة السلام عليكم ورحمة الله وبركاته كل هذا الكي تكريم بالله يقول يا رجل أنت أول ماضي علم ذي بهذا الشيء جامع دين ويهضلين dhammaanteenna waxay noo nimi xafladdan runtii qiimaha badan ee dareenka qiimaha leh noo sameynaysa inaynu maanta kala qayb galo farxadda walaalaha maanta runtii aqoontaasi ay u soo korodhay ee qaybay axaadiidta runtii aniga dareen gaara ay ii samaysay cilmigu alcilmu maa fi suduuri laa maa fi sutuur cilmigu waa waxa laabta lagu hayo ma aha wax aynu kutubta ka akhriyayno indhuhu waa nicmo ilaahay subxaana watacaala uu ina siiyey goor uu inaga qaadayana ilaahay baa og qofka haddii nicmada indhaha ilaahay uu ka qaado ilaahay subxaana watacaala inagama qaade waxa aqoon u ah oo hanti u ah oo kayd u ah wixii uu qaybsan yahay marka in maanta mutuuntii la qaybaa runtii dareen aada u farxadi badan ayay ii samaynaysaa waxa mar labaad dareen faraxdi ay samaynaysaa in dadka maanta xafladooda aynu fadhina ee axaadiidta ay mutuuntaa qaybe ay yihiin hablihii dumarku waa lafdhabarta bulshada ardayga naajixa ah ee waxbarashada ku guulaystay wuxuu ka yimaadaa guri hooyo wanaagsan joogta ninka wanaagsan ee mujtamaca u fiican ee qiyaadiga ah ee hogaamiyaha fiican ahina wuxuu ka yimaadaa guri hooyo fiican joogta marka maanta inay hooyooyin wanaagsan aynu xafladoodii fadhino hooyada intaa oo axaadiitha qaybtay ama waa hooyo soo socota siduu sheekhu sheegay ama waa hooyo maanta ubad gacanta ku haysa aad baynu ugu faraxsannahay inay maanta uu cilmigii iyo mutuuntii lafdhabartii bulshada uu inoo galo aqoontaas ay lafdhabartii bulshada inoo gashay waa shay aad loogu farxo weeye waxaa keliyan odhan lahaa walaalaha maanta axaadiitha qaybay waxaan idin kala dardaarmayaa un inaydan wariye noqon laakiin inaan noqotaan munaafidiin qofku inuu cilmi uu qaybo oo aanu ku dhaqmin
أو ما أخياي وحي لمدة هاي وريها إن قد ما يحفل ده المجتمع أو باهنية مركو قلية وركا ورباهين تقلية أي ودن بيس لكن إن أيدهم كورا قنتان حديثة سيدا قولة كو قايب كرتان حفظ ديها سيرونتي وكسي سوغنانا يانا وحوي إن أيدهم تطبيق السان وإسكود ديدان إن أتفهمتان من يريد الله به خيرا يفقه في الدين لما ورن من يريد الله به خيرا يعلمه علوما كثيرة لكن يفقه في الدين الفقه في الدين هو الأصل إن بقولك حديثها فهنتان أو كرد غنتان أو قريه نكب اللوضان مجتمعنا قارسيسان وحنفل إياه هدف كجمعية مروة مركز مروة ينوي هاي إذن إن شاء الله إنا انتقابلين دونتان دمانتين آدبا وما سنتين برنامج كالشيخ الشيخين وحنفل إياه إن مركز مروة ينو كسوه كربين دونه إن دادك وراكسان ليس لدونه السلام عليكم ورحمة الله وبركاته ختام أسبوع دعوي تكريم من حفظنا 100 حديث والمؤسسة مؤسسة مروة لتنمية المرأة أي إنسان يسمع مؤسسة التنمية لتنمية المرأة ما أظن يعني يأتي في ذهنه أن هنالك أحاديث وهنالك متون وكذا وهذا من الخطأ بمكان. أهم تنمية في المجتمعات هي تنمية العقول والمرأة لا يكون دورها في المجتمع عظيم وكبير وفاعل إلا أن تكون امرأة عالمة بشريعة ربها لأن المرأة هي أساس المجتمع ما هو الرجل يخرج من البيت ويضرب في الأرض وعنده انشغالات تخصه لكن المرأة طول الوقت هي مع أبنائها فهي التي تخرج لنا الأجيال فلذلك لا بد أن يكون عندها حصيلة من العلم والمعرفة والدين لأن الدين هو الذي ينظم حياة الناس ونسأل الله سبحانه وتعالى أن يعين الإخوة الغائمين على هذا الأمر أن يستمروا في مثل هذه الدورات لأنه أمر الأمة كله في أن يتعلم الناس الدين الصحيح لأنه هو الذي يحفظ المجتمع من الانحراف ومن الانجرافات لأن الناس يتأثرون بما حولهم الانحراف الذي نراه الآن في الناس يتحدثون الآن أنا سمعت بعض الكلمات في الهوتيلات وال البنات بالليل التلفونات في الشوكانسي والأولاد يعملون شعرهم كيف ما تعرف أصبحوا عيال سوق كده لماذا؟ لأنه يا جماعة ما في أساس ما في دين البنت في البيت ما عندها شيء الآن الأخوات يحفظن 100 حديث فيها غيم أنا تصفحت الكتاب 100 حديث من الصحيحين من البخاري ومسلم أحاديث منتقاة فيها غيم فيها أخلاق فيها آداب تنظم المجتمع تربي المجتمع المرأة إذا كانت خالية خاوية ما عندها شيء ما عندها علم ما تحفظ شيء ما تعرف شيء تخرج عيال سوء ما تخرج ناس صالحين ولذلك يعني أنا أطلت الكلام أختم الكلام ولكن عليكم بأن تعملوا بما علمتم وأول حديث إصلاح النية وتعرفون في حفظ المتون المسائل الأربع القواعد الأربع والأصول الثلاثة وغير ذلك المتون والنصوص الكثيرة فيها كلام قيم منها مسائل أربع العلم أنتم أخذتموه الآن والعمل به والدعوة إليه
والصبر على الأذى فيه. تمسكوا بهذه الأربعة ما يكون مجرد حفظ. وأنا يعني سررت جدا بالجوائز القيمة، لابتوبات، ست بتاع ذهب، وتلفونات ذكية. هذه جوائز قيمة تشجع الآخرين. إذا كان العدد الآن مثلا 100، المرة الجاية البنات وكنت يسمع عن طوالي الغاعة ما حتشيل الناس، وهذا تحفيز جيد، تحفيز طيب يعني. وأنا بدوري مشاركة ودعم قليل للإخوان. الأولى اللي حفظت، اللي كانت في أعلى القائمة، نعطيها كونتن دولار، والثانية صدن دولار، والثالثة لباطن دولار. إن شاء الله هذه تلك 100 كاملة، وإن شاء الله شيخ عمر تستلم 100 عقب الحفل إن شاء الله. وهذا تحفيز قليل حتى يعني يتحفز الناس ويتنشط الناس. صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. بارك الله فيكم. السلام عليكم ورحمة الله. يا مرحبا باللي حلوا علينا ضيوف، كل الغلا والحب بقدومهم مصروف. يا مرحبا باللي حلوا علينا ضيوف، كل الغلا والحب بقدومهم مصروف. دينا وحيينا أصحابنا بحروف، أهلا هلا فيكم ويقول أهل ملهو. جينا وحيينا أصحابنا بحروف، أهلا هلا فيكم ويقول أهل ملهو. دنيا المحبة تزيد فيكم وتبقى سنين، وطيورنا تغرد في أعذاب التلحين. دنيا المحبة تزيد فيكم وتبقى سنين، وطيورنا تغرد يا عذاب التلحين. والورد حياكم بالفل والنسرين، وقلوبنا معكم تحيي الوفا وتزين. والورد حياكم بالفل والنسرين، وقلوبنا معكم تحيي الوفا وتزين. يا مرحبا باللي حلوا علينا ضيوف، كل الغلا والحب بقدومهم مصروف.